الزول في اللون. الزول. واش راك؟ لاباس؟ لاباس لا لاباس. جلالي ياك؟ نعم. بون. انا بالعربيه شويه بركه باش نقول لك. معليش نهضروا اون فرونسي مالا شويه اون فرونسي شويه بالعربيه. يا خلاص ما كانش مشكل. داكور. ما كانش مشكل. الور قلت لي اليوم كنت في بجايه. تسمى تسكن في بجايه انت؟ اسكن افري، تعرف افري؟ ما على باليش. في ذوابة العنف والإرهاب التي لطالما tu as assisté كي جا سلال. جيتي لابا. tu étais là-bas. دونك انا قاعد نشوف في النهار جوزوا لي جورناليست ديالهم. دوك نتايا tu as tout vu. Bah oui, presque tout vu. Presque. Je n'étais pas vu parce que je n'étais pas partout, tu vois. Oui, d'accord. Donc il y a des séquences que j'ai ratées quand même. في النهار, je vais te dire ce qu'ils ont montré في النهار. Ouais. Ils ont dit que Sellel a été empêché de faire son meeting parce que il y avait des gens qui avaient des posters de Benflis. On va dire ce sont des gens تاع بركات. ومن بعد قال لك الماك. Voilà. Donc en 3 heures ou 4 heures de temps, ils ont donné ces 3 informations. نتايا يعني نتايا يعني ما علي انت ماكيست ولا لا؟ ماني لا ماكيست لا ار سي دي لا اف اس لا بركات، راني شافي سامبل والله. انت كيما انايا فوالا راني الجيريان كونتينال. فوالا يا خويا شحال نحبكم يا جزائريين، والله نحبكم. Parce qu'on est plus nombreux seulement. Hein? عمري ما دخلت لا بارتي بوليتيك لا اسوسياسيون اللي هم يحزنوا باسكو سي دي خرطي مرة. دونك Eh ben tu as raison. Alors احكي لنا يرحم بابك comment que ça s'est passé. Au début, j'ai arrivé, on n'était pas beaucoup. Franchement, il n'y avait pas beaucoup de monde. Au début, ça veut dire vers quelle heure? Au début, j'étais là-bas vers 11h. Ok. Il n'y avait pas beaucoup de monde. Mais كان مازال ما جاش سلال. كان مازال ما جاش. Oui. On était là, il y avait des banderoles et tout. Les banderoles واش فيهم؟ On a marre, dégage pour ce système, on veut un changement pacifique. On était assis par terre, tu vois. Assis, même assis. Et il n'y avait pas trop de police, ça va. Non, واش مكتوب يعني ولا شفيت على لي بوندرول هذوك اكزاكتومون. لي ديغاج. ديغاج. On a marre. Il y avait comment ça s'appelle déjà? معليش. Donc il y avait quelques banderoles هكذايا. Il n'y avait pas beaucoup. Il y avait des petits, pas du banderole, il y avait des petits feuilles comme ça, tu vois. Sur des cartons, sur des cartons comme ça. Il y avait des photos de Bouteflika comme ça, barrés, tu vois. Barrés, oui. Barrés, dégage, on a marre. C'est tout. Il n'y avait pas beaucoup de banderoles. Franchement, il n'y avait pas beaucoup de banderoles. D'accord. Et il y avait, pour dire les gens qui disent qu'il y a le MAC, il y avait les drapeaux des berbères là, tu vois. Oui. Mais ça, c'est pas du MAC. Ça, bien sûr, ça existe depuis. C'est le drapeau berbère. Voilà, c'est un symbole pour les berbères. Mais c'est un drapeau 100% algérien. Algérien, voilà. On est algérien, comment on est berbère, algérien, on est. بصح هما حبوا يسمى le MAC veut se l'approprier. Voilà, le MAC veut se voilà, c'est ça. Ouais. Bon. Donc maintenant Nahar et tout, quand ils voient ça, ils disent que c'est le MAC. Mais non, c'est pas le MAC. Pour toi, il n'y avait pas des gens تاع الماك تما. ما كان حتى واحد اللي يهضر على الماك. Peut-être il y a des gens que je connais pas, c'est du MAC parce que je connais pas tout le monde. Je peux pas dire il y a 0%, mais il n'y a jamais des revendications de MAC ou bien de Benflis ou de Barakat, là, il n'y avait rien de ça. Et pourtant, j'ai lu un communiqué de Barakat
ils étaient contents ou c'est bien que ça s'est passé ainsi. J'ai vu ce communiqué de Barakat. Hein. Voilà. Barakat, ils disent oui, c'est ce qu'il faut faire. Et à la limite, ils s'approprient cet incident. Non, je vous jure que non. Au Barakat, hein, les Kolo, peut-être, c'est leur avis. Mais il n'y avait pas de bol. Mais qui étaient finalement ces gens-là? C'était des citoyens simples. Comme toi. Comme moi et l'autre et l'autre et l'autre et l'autre. Parce que moi, je t'ai dit, je suis à 60 km de Bidjaï. D'accord. Mais qu'est-ce qui a déclenché ce truc-là? Il doit y avoir un truc qui a déclenché tout ça. Parce que des fois, ça part d'une étincelle. Oui. C'est quoi l'étincelle? Au début, c'était calme. Oui. Il y a 2 ou 3 ou 4 ou 5 ou 10, une dizaine. Oui. Oui, c'est vrai, ils veulent un peu faire ça, tu vois. Mm-hmm. Non identifiés. Non identifiés. Hein? Ces personnes-là ne sont pas identifiables. يعني ما عندهمش pancarte ولا علام ولا. C'était simple. Voilà, oui. Ils ont commencé un petit peu comme ça. Après, il y avait des gens qui sont grands et tout, ils ont dit non, arrêtez. Même je t'ai envoyé une vidéo, quand ils ont commencé, il y a des gens qui ont été devant, ils ont dit non, il faut arrêter ça. Oui. Devant la maison de la culture. Mm-hmm. C'est bon, ils ont arrêté. Il y avait une dizaine, il n'y avait pas beaucoup. Ils ont arrêté, après on a commencé, normal, tranquille. Et juste après, ça a commencé vraiment fort, après le départ des journalistes et des gens qui étaient dans la salle, parce qu'ils ont ramené des gens avec eux. Oui. Ils ont dit qu'il y a 80, ça fait 80 personnes. On fait comme ça et on rappelle. بوجي على بالكم بلي الشمع في لو موند اونتي تشوفوا الشمع خلقت في بوجي 13e siècle. الله يروح الله راح مستمر تجي ليه c'est compliqué. Oui. La collection algérienne. Tu l'as dit. Non, ça arrive, hein, même au Canada, ça m'arrive. Hein. Chaque connexion, c'est pas n'importe quoi. Ouais. Donc, خرجوا les journalistes, وكي خرجوا les journalistes. بدات لا كريموجان، بدا الضرب، هما اللي بداو. والله العظيم. حسنا بالعقل. قلت بدات لاكريموجان لي بومب لاكريموجان علاش واساو لي بومب لاكريموجان باش يفرقوا الشعب قال لك روحوا سي بون فرات روحوا اتونسيون باش يستعملوا لا بومب لاكريموجان سي كو كاين فوضى والله ما كان والو والله العظيم ما كان والو يا ابخي كونت ايزون كومونسي افيك لاكريموجان كاين ضربوا بالحق انا جيت والله ما نحبش العنف وخرط تما وشو قعدت نشوف من بعيد اي دونك هنايا واش نفهم باللي هاد لا بوليس اللي كانوا تما لا بوليس هما اللي داروا لي سي اس فاسو لي بومب لاكريموجين alors que y avait pas lieu. والله y avait rien. والله on était assis. والله. Bon. C'est très grave. ولا عندك الحق c'est très grave. ولا واش واش نشوف. والله غير امنتك مي سي سا ميطون انايا اونفان بون خلينا من 2001 نهضروا اليوم هذه اليوم ما فريناهاش حبيت نفريو تاع 2001 2001 ما تفراش ولا اي شفت كيفاش تاع اليوم هذه تاع اليوم باسكو يفوت تريتي لافير لازم تريتيوها درك وفين راه مزير نلحقوا لي زانفورماسيون واش راهم يهضروا في النهار وفي الاذاعه تاع راني نشوف النهار le TV, et parce que c'est grave, c'est de la désinformation.
وهذو راهم ينشعوا في الناس. شفت اللي جابوها وداروا له البلاط في رقبته. يا والله العظيم ما يسعى والو، والله كان نورمال هذاك. ماشي بوحال. عنده شويه في ودنه. بشويه هكذا في ودنه. هو واش قال لك؟ قال لك جبدوا السيوفه ضربوه بسيف. سيف. والله العظيم غير هكذا وعندي لا فيديو. شفت شويه برك، انا ما شفتهاش خاطر بديت نشوف وزعت ورحت. بون حسنا دونك كي جاو خارجين لي جورناليست وساو لي بوم لاكريموجين. وكي خرجوا لي جورناليست اونتروتر ديال النهار ياك؟ ديال النهار ديال زير تي في. ونزيد لك حرقوا ديال لو تي في. يعني حرقوا لهم فورغو ولا ما على باليش وكسروا لهم كان جوج كاميرات تاع لو تي في. تاع لو تي في. شوف زير تي في ما داروا والو، كاينين تما وكاينه وشنها الحواء ولا ما نعرفش هذيك الحوار الحواء جو بونس. انت مغلق اكثر مني في العربيه انت. اكثر والله اكثر. سي بور صح حبيت نشوف، نحب كي تشوف الفيديو هذيك تاع الاعراب تاع الاعراب باش تعلم. وي انا ثاني باش اسمع نتعلم. نعاودو نوليو العفسه هذيك بس تري امبورطون. قلت لي كي خرجوا لي جورناليست لا بوليس رمات لي بومب لاكريموجين على لا بوبولاسيون. مي هذيك القلوزه هذيك وقتاش وقع الهجوم سوا ديزون على اصحاب النهار؟ اكل مومون على لي جورناليست تاع النهار؟ était vers 15h 14h. هكذاك. ودونك هما راحوا في وسط الشعب هذا ولا كيفاه؟ لا هما اللي خرجوا النهار. لا بوليس قال لهم ما تخرجوش بعد تما. هما اللي خرجوا والشعب بدا يشياتين وكذا هما قالوا هذه هي الديمقراطيه. جو كومبرون ميو. دونك لا بوليس قال لهم ما تخرجوش وهما خرجوا يعني باش يفيلميو، يعني باش يواسيو البوز. فوالا باش يواسيو. alors qu'ils savaient pertinemment que la désinformation اللي راني يقولوا بلي الجيري كاع تكرههم وهكذاك وخرجوا يعني بور ديفي هذوك لي جون هذوك. اي كاس كي سي باسي دونك؟ وعلاش تخرج بروفوكاسيون هذه؟ بور نو سي بروفوكاسيون. خليك ما تخرجش حبيت تموت ما تخرجش. حسنا يا ان تريك كي فا با منا تقول لي كنا مريحين قاعدين داكور باش نفهموا ياك. قلت لي اون ابسوليومون ريان في. اذا نوتر كوتي تقول لي كون يخرجوا لي جورناليست علاش تخرج تحب تموت؟ دونك يافي ريالمون دونجي. لو كان يخرجوا باش يبروفوكيو يورا الدونجي. مي لو كان كانت نورمال جاو ديجا النهار حنايا. ما ضربهم ما وصلهم والو. يجيو هنا يدوروا بالميكرو ديالهم. جاو ما عندي باش عندي حانوت. جاو هضروا لي في الفاوت على مؤتمر صباح. قلت لهم اسمح لي ما نهضرش انا. لو كان نهضروا واش نحب تجوز ولا نهضر ولا ما تجوزوش ما نهضرش. وقال لي تهضر برك على الفاوت. قلت له ما نهضرش. ودونك كيفاش ضربوهم هاد لي جورناليست هادو؟ كيفاش صرات؟ كيفاش حتى دونك هما راحوا في وسط الشعب؟ جاو الشعب واش قال لهم؟ ديجاج اشياتين حنا حشاكيا. دونك بداو يسبوا فيهم وبداو وهما ديمقراطيه وهذه وهما باش لي جورناليست اسكو رجعوا يعني السبان ولا اسكو؟ نو ما سبوش. ما سبوش. وكي قالوا لهم نتوما راكم مع بوتفليقه وكامل كان وقالوا محمود حيمر ولا ما اسمه هذا ما نعرفهمش انا. محمود حيمر ولا وديك دار كاميرا كاشي ودار كلشي هذاك. قال له نسوتني كمان نسوتني جو في سوتنير celui que je veux tu vois. donc قال له je soutiens celui que je veux. لا بوبولاسيون قالت لهم راكم تشيتوا البوتفليقه.
هو يعني il a approuvé يعني هي شوف لا ديونتولوجي نورمال جورناليست il reste neutre quel que soit X عمره un journaliste عمره il ne doit jamais biaiser ni d'un côté ni d'un autre il faut qu'il soit neutre puisqu'il donne l'information واحد يمد l'information وهذاك تقول بلي يقول انا مع بوتفليقه وبعد هجموا شويه عليهم وكانت لا بوليس ما فرقتهم ودخلتهم للداخل فوالا اي فوالا اوكي خدتهم للداخل ما كان يا ودي ان شاء الله خير الخير وهذا ما كان اي واش راهي الحاله في الجزائر درك هكا مسحرقوا لا ميزون دا كولتور ما شفتش انا روح جيت حرقوها الجويه تاع 6 تاع العشيه الخمسه هذا هكا ومن بعد ما 12 في فيديو حرقوها انا بدات الفوضى رحت Eh ben, et donc tu sais pas ce qui s'est passé après. Après والله ما كذبش عليك. يعني انت كنت في الديبي في السخانه هذيك. في الديبي ومن بعد بدا والله كان مجابات الفوضى بدات تسقط الحاله وتجي. اوكي. ان شاء الله غنخاف في تيزي وزو. وعلاه واش كاين في تيزي وزو غدوه؟ روح قال لهم روح في تيزي وزو غدوه سلام. ما شكيتش ديجا انيلا تعبتنا. راح ويحيى باتنا. ما شكيتش. ويحيى راه باتنا. ولا غير صح؟ والله راه. مالا السلال قريت في الاسوار د الجيري السلال لا يروح لباتنا هو يقتلوه كما باتنا. اخي حاله. اوكي جيلاني باش تو ريميرسي انفينيمون. لا ميرسي يا خويا. بارك الله فيك راك عطيتنا معلومات خير من النهار ولا انت. الجيريان سامبل. الجيريان سامبل بارك الله فيك. سامبل هم. وراك راح تفوتي؟ ما تفوتيش؟ ما نفوتيش. وعلاش ما تفوتيش؟ ما نفوتيش ودي الماتش مبيوع. جوستومون كون كاع يقول الماتش مبيوع الماتش يتباع كون كاع يخدموا كيما انت هكذا. يوم نروح نفوتي والله العظيم لو كان يفوتوا التوانسه معانا والمغاربه يفوتوا على بالفلوس والله ما يديها والله العظيم غير التروكي وهم على باليش كيفاش. ملي راح نعسوا على بالك انا راح نعس. يحس كيما تحال. يا كون جو في دير ان تروك حنايا سي دي 12 و 17 6 جور. 6 جور فرنسا. 6 جور يا جدك من 8 ل 8 وانت واقف تعس. يا ودي هذيك البوت نروح عليه يديروا. شوف انا يا خويا البيرو اللي يكون فيه نعس وعلى بالك كاين لاسير كي تغلق البيرو كاين لاسير وكل واحد يواسي لومبرانت ديالو في لاسير الغدوه من جات تفيريفي دونك ولا داها هكذا بوتفليقه سي لا فولونتي دو بوبل c'est que on n'a rien à dire. C'est que il nous faut je sais pas ce qu'il faut لازم معجزه للجزائر. يا ودي في الارمي كاين تريكاج والبدو بحال هذيك تشوفوا لي بواد المتنقلات هذيك. اي جو سي انا هضرت عليهم انا هذا. شفتها وقيلا هذوك تونسي والله اوازن شواطر. يا خويا انا مانيش طالق دركاتك. اسمع حاجه نقول لك حاجه. Le 1er novembre 54, s'il n'y avait pas des hommes qui croyaient vraiment, اللي كانوا vraiment ما كانش واحد يعطيهم 1% de chance dans le monde entier باللي الجزائر تستقل ان جور. فهمت؟ et pourtant وساوها الرجال والنساء 1er novembre 54. La violence. Eh ben la violence c'est normal. Mais on a une alternative. L'alternative ديالنا هي علي بن فليس. C'est un gars qui connaît le système من A à Z. Il a fait il a fait partie du système non puisqu'il a tout le temps été contre des décisions notamment ديال خليفة بانك notamment la Kabylie en 2001 وين راح صلح عليها ce qui s'était passé réellement oublié le seul que l'on doit impliquer c'est bien le président de l'époque qui n'est autre que Bouteflika على زيد son adrac
دونك سي ان ميك اللي فريمون عنده لالجيري في لي تريب تاعو ومن عمره ما خدع وعمره ما دار حاجه ضد البلاد هذه. انا نستعرض به لو كان تما باغ في 2001 ولا في لافير سوناترا كتمتم يقول يروح يهضر للشعب. قال لك كون نهضر للشعب هذاك الوقت ديجا انا نقول لك راه ميت ديجا. قال لك سو سون دي سكري تاع الدوله تاع ليطا بقيت ما نقدرش نبرح سي تري غراف فهمت. سو سون دي شوز كي سون اكستريمون غراف وين تصيب روحك وحدك اون بليس ما كان حتى واحد معاك. شوف واحد يسرق خلاه ما خلاش هو الا سينالي هو شوف لا فيديو تاع الشروق هذيك جات في الشروق. شفت لي ديبارت قال لك 10 و 12 كورسبوندونس اللي بعثهم للرئيس. جات من المحكمه يدو. شفت كيفاش في الشراقه. في الشراقه. واش تحبوا يواسي وحده سول كونتر توس على ليبوك. لو كان جيت انا والله لو كان يقتلوني معليش نروح نهضر اخويا. مي نو والله ما يخمم على روحه. والله نقول لك حاجه بفليس والله ما يخمم على روحه. راه يخمم على باسكو لوي مورير بور لا باتري سي ان اونور باسكو فاميتو كاع راحت على جال الجزائر. شفت ليستوار ديال وقال لك الموت جايه et en plus quel honneur de mourir pour l'Algérie. Donc هذا الانسان il sait très bien ce qu'il fait وعلاش في الوقت هذاك كيفاش خرجوه دو كال مانيير وين شاف الناس كاع ليون دوني لو دو باسكو il fallait pas يزعفوا بوتفليقه على ليبوك. ميم ماتنون تشوف الشياطين هذو اللي راهم يدوروا اللي راهم يفون لابروس غوشي ا دروات. على بالك اليوم هنا في بارح في لو نور ما يعرفوش من بلاد والله ما على بالي وين. في الليل ليل عمار بن يوسف عمار في الليل وغدوه داروا لهم بوق هم وساو لهم بوق عارف ما خلاوهمش كان يواسيو كلهم في فرنسا. وغدوه راهم رايحين يواسيوها اون كاتيميني في لوتيل لو ميريديان في بورت مايو avec invitation et 150 € pour chaque participant. يعطيو 150 €. يعني تروح تحضر برك وتشفق يعطيوك كاسكيطه بوستر تاع بوتفليقه 150 € وتريح ساعه ونص. اسك نزيدك حاجه اليوم جايه كومباني ديكتورال مفتوحه للشعب كاع. وي كيفاش واش قلت لي؟ اليوم في الجايه لا كومباني ديكتورال نورمالمون مفتوحه للشعب كاع. لي زانفيتاسيون ما عندكش انفيتاسيون ما تخرجش. ben voilà ben c'est pareil. على باليش راح نصوب ولا انا شفت انفيتاسيون واحد هنا في فرنسا سي 150 €. والله احنا ما على بالي. بداوها في مارسيل ب 150 €. فوالا. كومباني ديكتورال الدرهم تاع الشعب والطيارات ولا لوتيل ميريديان بورت مايو وجبيه النسخه تاعي باش شحال كراو لا صال هذه. وزيد لا صومو وزيد لي تراكت هذوك ولي بوستر ولي روبا سي با ريان سي هذا كاع الدراهم تاع لومباساد دالجيري اللي راهم يواسيو فيها البوتفليقه. اونفا اون تو لي كا جيلاني جو تو ريميرسي انفينيمون بارك الله فيك. ميرسي خويا. اي ا بيانتو ان شاء الله خويا. على خير خويا.